بسم اللہ الرحمن الرحیم۔ آستان بیزار علمی ادبی ثقافتی چینل۔ ہمارے چینل میں تلاوت، حمد و نعت، سرائیکی، اردو، پنجابی، کلام، مشاعرہ۔ ہر ماہ ادبی، علمی، ثقافتی بیٹھک باقاعدہ ہوتی ہے۔ ہمارے چینل کو سبسکرائب کریں، لائک کریں اور گھنٹی کا بٹن دبانا نہ بھولیں۔ شکریہ۔ ہر ماہ کا پہلا اتوار باذوق افراد کو شرکت کی دعوت دی جاتی ہے۔ ساقی، ساقی صاحب، سوہݨے رب رحمان توں صدقے، سوہݨے پاکستان توں صدقے، بڑا خوبصورت کلام پیش کریندے پئے ہن جناب محمد حنیف ساقی صاحب۔ اور نال ہی میں دعوت ݙیساں جناب عطاء اللہ عطا صاحب کوں کہ تشریف گھن آون تے اپݨا خوبصورت کلام پیش کرن۔ سامعین کرام، السلام علیکم۔ وعلیکم السلام۔ میݙا پھلیں وانگ حسین وطن، میݙے روح دی ہے تسکین وطن۔ میݙا پھلیں وانگ حسین وطن، میݙے روح دی ہے تسکین وطن۔ ایکوں اللہ شاد آباد رکھے، کیتی پوری آس مراد رکھے۔ کیتی آپ ایندی امداد رکھے، ایکوں محشر تک آزاد رکھے۔ میݙا ہیرا لال نگین وطن، میݙا پھلیں وانگ حسین وطن۔ میݙے ملک دا خوش ہر فرد رہے، میݙے ملک دا خوش ہر فرد رہے، اتھ نفرت دی نہ گرد رہے۔ کوئی بے روزگار نہ مرد رہے، دھی بھیݨ نہ کوئی بے پرد رہے۔ مرے بکھ نہ کوئی مسکین وطن، میݙا پھلیں وانگ حسین وطن۔ ایندے راکھے سب خوشحال رہن، ہر قدم تے رحمتاں نال رہن۔ ایندی روز بلند اقبال رہن، سکھ بھالی ایندی بھال رہن۔ شالا جیون جند شاہین وطن، میݙا پھلیں وانگ حسین وطن۔ ایندی سوہݨی ہر ہک وادی ہے، ہر وادی چمݨ دے ݙا دی ہے۔ ایندی سوہݨی ہر ہک وادی ہے، ہر وادی چمݨ دے ݙا دی ہے۔ ایں تے رحمت خاص خدا دی ہے، پئی تھیندی روز منادی ہے۔ ایہو خطہ پاک زمین وطن، میݙا پھلیں وانگ حسین وطن۔ ایندے ٻیٹ دی لڳدی لئی پیاری، ایندے ٻیٹ دی لڳدی لئی پیاری، ہے کݨک کماند مکئی پیاری۔ میاں لسی مکھݨ ملائی پیاری، رب ہر ہک چیز بݨائی پیاری۔ ہے سوہݨا خلد نشین وطن، میݙا پھلیں وانگ حسین وطن۔ ایندے کھیت تے ساوے گھاہ سوہݨے، پک ݙندیاں کسیاں راہ سوہݨے۔ ہن چکل ٻیڑ تے چاہ سوہݨے، رنگ نظر آندن ہر جاہ سوہݨے۔ ہر ہک دا خاص معین وطن، میݙا پھلیں وانگ حسین وطن۔ آیا موسم گفت شنیداں دا، اے محور آس امیداں دا۔ ایہو ٹھنڈک ساݙی دیداں دا، ایندے نال سامان ہے عیداں دا۔ میݙا بھرم تے شرم یقین وطن، میݙا پھلیں وانگ حسین وطن۔ ایندیاں دھماں ہر ہک جا ہوون، ایندے پورے خواب سدا ہوون۔ ایندی آن توں لوک فدا ہوون، ایکوں اچے شان عطا ہوون۔ کݙی تھیوے نہ غمگین وطن، میݙا پھلیں وانگ حسین وطن۔ مہربانی جناب۔ کافی عرصے توں بعد، سال توں بعد۔ تیݙی مونجھ دے صدمے چا چا تے ہن جھوک دیاں جاہیں ہوک پیاں۔ تیݙی مونجھ دے صدمے چا چا تے ہن جھوک دیاں جاہیں ہوک پیاں۔ میں ہوکیاں ہوکے لئی لاݨے، کاہ کانے کاہیں ہوک پیاں۔ تیݙے کول جو نی کوئی آہ پڄدی، میݙیاں بھڄ بھڄ آہیں ہوک پیاں۔ نیوی اصلوں بھالی بھال عطا، تیکوں سݙ سݙ ٻاہیں ہوک پیاں۔ مہربانی۔